أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. جيم دال خا دال حا دال عين دال غين دال خا ذال خا زا حا را با را یا را تا را ظا را با میم نون میم تا میم یا میم ثا میم شین میم لام جیم عین جیم حا جیم با جیم با عین یا غین نون صاد فا صاد قاف ضاد با سین یا سین تا سین فا قاف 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 شين قاف سين قاف عين قاف حا قاف لام كاف فا كاف قاف كاف كاف واو ها واو ميم واو با يا نون يا تا يا همزة واو همزة يا با تا نون تا يا تا عين طا فا ظا